کي ڀڳا چانور جنهن کي اسان داڳ جو پلاء چوندا آهيون اهو ٺاهڻ سيکاريانو ٿي. هي تيل ۾ مان بصر ڀڃڻو رکيو آهي هاڻي ٿورو ڳاڙهو ٿئي ته پوء هن کي چانور وجهنداس. ڏسو ٿا نه هي ٻاڦ ٿي نڪري نه هي ڳاڙهو ٿئي ويٺو ٿو اڃا جيرو به وجهو آهي ٿورو هي جيرو ڏسو اور ڪمال پتو وڌو آهي تيج پتو يعني. ان سان ڇا ٽيج سٺو لڳندو آهي کائڻ ۾ خوشبو به سٺي ايندي آهي ۽ ڳاڙهو ٿيندو نه مست ڳاڙهو هي ٻاڦيون پئي ٿيون اچن ڏسڻ ۾ ئي ٿو اچيو توهان کي. ڏسو هي ڳاڙهو ٿي ويو نه ائين ڪلر هي ڳاڙهو ٿي ويو نه ائين ڏاڍو هي ٻاڦ آهي نه ته ڏسڻ ئي نٿو اچي ڳاڙهو ڪلر ٿي ويو نه هاڻي ٿورو آهي نه هي وري پوء مٿان چانور وجهي رکيا هاڻي هي گهمائبا هن کي ٿورو گهمائي ڪي چانورن ۾ به اثر وڃي نه پوء پاڻي وجهنداس ماڻهو پاڻي املي وجهي رکندا آهن پوء کائڻ ۾ سواد نه ايندو آهي ائين ائين پيا ڀڃجندا نه صحيح ته هن چئبو ئي ڀڳا چانور آهن چڱا ماڻهو وڏا سڏا ڀڳا چئيندا اٿو تنهن خبر اٿو هي ڏسو چانور هي ٿورا بچيل هجن نه وري اهي ٻيا وجهي رکجن. هن کي پيو گهمائبو. لوڻ ته وجهي رکيو هو اسان بصر ۾ الاهي. مرچ به وڌو. هاڻي هن کي ڀڳا ٿين. دالچيني ته هاڻي سڀني ۾ وجهڻي ئي ٿي پئي. دالچيني وجهو. دالچيني سان ڇا آهي ڪورونا ڀڄي ٿو وڃي. ان ڏينهن مان کاڌي ملائي ته ٿوري سي مون کي کنگهه پئي ٿئي. ته کنگهه ٿي، پاسي واري چنڊي ويٺي هئي. ائي الا، ٻوٿ کي منهن رئو اچي ڍڪيائين. مان ڪنڌ ڀڳي، ڇا اٿئي ٻوٿ ۾ رئو آ ٿي ڍڪين؟ ڪوڙو نه آهي يا؟ چي نه نه مڇر آ، مڇر آ. مان آرام ڪرو، کنگهه ملائيء جي کنگهه آ. ڪو ڪورونا جي کنگهه ڪانهي، ڏون منهن پئي ٿي ڍڪين. چي نه مڇر پيو وڃي منهن ۾. مان هاڻي ڪيڏي هلي ويو؟ هاڻي ڇا کائي وئي آهيان مڇر؟ هاڻي ٿي ڳالهائين. ته ائين ماڻهو کنگهه به ٿئي ته ائين ڏڪي ٿا وڃن. هن کي دالچيني وجهي رکو. دالچينيء سان کنگهه به نٿي ٿئيو، ڪف به نڪري ٿا وڃيو. دالچيني سڀني ۾ کائو هاڻي. هي ڏسو هاڻي ٿي ويا، هاڻي مان ٿورو وجهندم پاڻي. هاڻي ڀنجي ويا آهن نه. ٿورا ٻه ٽي ٽيڪا وريس، پوء وري ڊريء تي ڪري ڪري رکي رکندم. حالي شوٽ تي هي جو شوٽ آهي نه گئس، هي سپري جي ڏسڻ ۾. هاڻي ٿورو اهو ٿئي پوء شو ٽيڪو هلندو پوء ڍڪ ڏئي ڪري رکي رکبو ٺيڪ آهي. هي ڏسو هاڻي پاڻي ٿورو گهٽ ٿيو آهي نه پهلي ٿورو چڱو هاڻي گهٽ ٿيو چانور به ٿورا سجي ويا آهن نه ائين آهي نه ائين مٿان ٿورو تيل به ترجي آيو آهي ته هاڻي آهي نه گئس کي ڪنداس ڊڙي ۽ مٿان ڏينداس ڍڪ. هي ڏسو هاڻي آهي نه ائين ٺهي ويو آهي پورو پاڻي واڻي ٿورو سڪي ويو آهي 5 منٽ اڃا مان ڊڙيء تي رکنديمانس خير ٿورو تر تي اچي. هاڻي آهي نه مان آهي نه ڏسو پنير تري رکيو آهي اهو مٿان وجهي رکندم ائين سينگارڻ لاء. آهي پوء وري مٿان ڍڪ ڏيئي ڪري مٿان ٿورو گرم مصالحو وجهي مٿان ائين ٻڙڪي ڪري پوء مٿان ڍڪ ڏيئي ڪري رکي رکندم ڪي اهو سڄو هن ۾ اثر هلي وڃي ۽ ڏسڻ ۾ به سهڻو لڳندو. آهي نه مست آهي نه.